Recording in progress. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على نبينا وحبيبنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. أما بعد، بوتان قرأ جر أفعال نبي كينات، أفعال طه صاحب الشريعة جميعها مرضية بديعة. سنكيسا إقرار الرسول صلى الله عليه وسلم، وانت رسول ربي صلى الله عليه وسلم إقرار قد ثبتشيسا مالتا يا كجب. كوني درسي لما فاتي وكان أقسام لما فاتي، أقسام درا ما فعل ما فعله أكثيمتي تدرا أفعال النبي. أفعال سنو قسمان جنة، أفعال خاصة به تلمتها مالي وأفعال غير خاصة غير خاصة به. غير خاصة به نوعي لما قبض نوعي لما كيسا تأول مالي أن تكون على وجه الطاعة والقربة. على وجه الطاعة والقربة يوتاتي بكا ميقات تكون بكا سدي، واجب في حقنا، مستحب في حقنا، متوقف فيه. سدي كانت تكون كثيمتي. أما إن كان على غير القربة، على وجه غير القربة تيوتا هو أنه إذا كان على وجه لا، إذا كان على غير وجه القربة والطاعة بل على الطبيعة والجبلة يوتاته، مثلا كالأكل والشرب والنوم، هذه فإنها ليست للاقتداء به إلا في الهيئات والكيفيات. هكذا جنة ميريك هلي إلا في الهيئات والكيفيات جنة إذنتي قسمة تشنرة. وأما إقراره صلى الله عليه وسلم وإقرار صاحب الشريعة على القول الصادر من أحد هو قول صاحب الشريعة، وإقراره على الفعل كفعله، وما فعل في وقته في غير مجلسه وعلم به ولم ينكره فحكمه حكم ما فعل في مجلسه. كان قرانا جتو كان متني كليس قراني أما كيسما إسني ديمونا ما جتو ريد بين كن خاد قران. أي ما أقره النبي صلى الله عليه وسلم من قول أو فعل، قولي تهي فعلي تهي، ونبين كنا قررا معنى كنا اتئيس وانساني فإنه يحتج به حجان اتين قدما يحتج به. مثاله كإقرار النبي صلى الله عليه وسلم الحبشة، حبشة مسجد كيست تبعة قافة كان إفني ديسي دين كان نفس حاته بيها بيكون جنيني ككسيفا. مالك أن النبي صلى الله عليه وسلم لا يقر أحدا على باطل. نبي كان نوي باطل رتنا من إيساني إن إيسان كناف نبي كان جرسا إيسون بارك الله فيكم مال تونو كنري أداوان جر هجت سوني همان قبو جتشو إرى أرجنا. بارك الله فيكم جميعا. وكذلك كاتئان وما فعل في وقته في غير مجلسه وعلم به تجدت تراه سدفارة تولانت لما فارة سدفان، أي ما فعل في عهد النبي وان زمن نبي كينا دلقمي حضر نبي كينا تندلقمني قروا نبي كينا بيكا إن إنكار أقسيم جدني اللول كن اللين مما يحتج به أيضا حجة التيني قد أنا مالي في جنان. Odoo wanni sun waan munkara waan dhoorgamaa taate la ankarahu sallallahu alaihi wasallam. Silaa nabiin kenna hin inkaaran. فمثلا نبي كنا عليه الصلاة والسلام معاذ بن جبل نبي كنا وجين صلاة ديمي داو بيا إسات قالي سفر إسا وراني دكي وراني بيان صلاة إمامته بعد أن يصلي مأموما يصلي ماذا؟ إماما. بعد أن يصلي مأموما يصلي بالناس إماما. يصلي مع النبي مأموما. نبي كنا وجه مأمومة هي صلاة مدينة إركسن يرجع إلى قريته ويصلي بهم إماما. إمامة هي بيان صلاة. نبي كنا دبي كان أجاني تبي تليسا ندبني سني قال هذا إقرار. وفي مجلس رسول الله تندلق أمره وفي أجيان التليسا النبي كنا. إذن حجة كناف الشافعيوتا فقهاء شافعيوتا رحمهم الله تعالى ما يجد بيتهم يصح صلاة المفترض خلف المتنفل جدا. يصح صلاة المفترض خلف المتنفل جدا. قال وكذلك صحابة ولتدچاني وها سوان ما يجد بيتهم وان صحابان جدن زمن رسولا ولتدچانيتي بعد نبي كيناتي نمني غارين أبي بكر عمري ثم عثمان جنيها سوينا جدن. قال عبد الله بن عمر فاكس جدن ولتدچاني بعد نبي كيناتي نمني غرتي أفضل أبو بكر أفضل هذه الأمة بعد نبيها أبو بكر ثم عمر ثم عثمان جنة. فبلغ ذلك النبي صلى الله عليه وسلم دبين النبي كإنه فلم ينكره نرة دين رسول ننقر جدنا كذا جدني. إذن كن اللي ما ندري وانقرتني حجة التنقر أن بارك الله فيكم. ولي قالت تجونفان درسيتنا واي أفعالا مع الفكاتة كجد خلاصة إسنيكن خلاصة وحدة الخلاصة إيه جونفا غري جونفا دبي كنا إسنيكن درسيتنا لا تقدمي شنف فامو تقدمي أفرف باسي جهاب. أوكي تقدمي جهاب بارك الله فيكم. هايا أولا أفعال النبي صلى الله عليه وسلم وجه نبي كيدنا تنقسم إلى ما يكون على وجه القربة والطاعة وما لا يكون على وجه القربة والطاعة. تاكا إذا كان على وجه القربة يوتاتي كراغرتني ربي تدياج روان جتما يوتاتي يو دليل خاصي نبيتي جدي خاصي نبيتي يو دليل واجب جدي واجب يو بعدين علماء يو دليل جرات واجب جنا يو كسنة جنا يو كإباحة جرانيتي قرين أمو نتوقف جران إراد أبنا جران يو على وجه غير القربة كتاتو تاتي وجه النبي كيناتهم إباحة رتي حمل ما في حقه صلى الله عليه وسلم حق كينا في حق نبي كينا رتي اللي مباح جيتو معنا كنا. فإذا أقر النبي صلى الله عليه وسلم أحدا على قول يتوهيرت يو نبي كينا نمو هديثا فهو كقوله أقوى النبي كينا جدني توازن. وإذا أقر أحدا على فعل فهو كفعله يو توهيرت ديسا أقوى النبي كينا هجتني. إذا لا يو قول رت ديسا كقوله يو فعل رت ديسا كفعله خلاص. وإذا فعل الفعل في وقته صلى الله عليه وسلم في غير مجلسه لا متن الرغد لا متن كذا يتولي شوم فانسي يو رسول كينا صلى الله عليه وسلم آية. Yoo wanti tokko majlisa isaatiin alatti hojjetamee waan san beekan nabiin kenna itti dhiisan, hukumiin isaa hukmima waan majlisa isaatti hojjetameetti ilaalamaa jechuudha. Darsiin teenya ta'arraa tana fakkaatti. Darsiitti aantu walitti deebina. Wassalaamu alaikum.